زندگي ۾ مسئلا ختم نٿا ٿين، پر توهان جو رويو بدلجي وڃي ته مشڪلاتون به سبق بڻجي وڃن ٿيون. وقت سٺو يا خراب نه هوندو آهي، انسان جا فيصلا وقت کي خراب يا سٺو بڻائين ٿيون. خاموشي ڪڏهن ڪڏهن اهڙا جواب ڏئي ٿي، جيڪي لفظ به بيان نٿا ڪري سگهجن. پاڻ سان ايماندار ٿي وڃ، دنيا سان ايمانداري پاڻمرادو اچي ويندي آهي. هر تڪليف توکي مضبوط بڻائڻ لاء اچي ٿي، نه ته ڏک ڏيڻ لاء. جيڪو پنهنجي اندر جي شور کي سڌاري وٺي، دنيا جو شور کان بي اثر ٿي وڃي ٿو. دعا جو اثر تڏهن ظاهر ٿئي ٿو، جڏهن دل سچي ۽ نيت صاف هجي. زندگيء جو اصل سک ان ۾ آهي ته پاڻ سان صلح ڪري وٺو. هر ماڻهو تنهنجو دوست نه هوندو آهي. ڪجهه ماڻهو فقط تنهنجي روشني مان فائدو وٺندا آهن. خاموش رهڻ جو مطلب ڊڄڻ نه آهي، پر سمجهداري سان ڳالهائڻ لاء وقت چونڊڻ ضروري آهي. جيڪو توکي گهٽ سمجهي ٿو، اهو پنهنجي اندر جي گهٽتائي لڪائي رهيو آهي. وقت سڀ کان وڏو استاد آهي، جيڪو بنا لفظن جي به سبق سيکاري ٿو. سچي محبت سادي هوندي آهي، دل صاف گهرندي آهي. ڪڏهن ڪڏهن اڪيلا هلڻ ڪڏهن ڪڏهن اڪيلا هلڻ ضروري هوندو آهي ته پنهنجو پاڻ کي سڃاڻي سگهون. هر غلطي هڪ نئون سبق آهي، جيڪو توکي اڳتي وڌڻ سيکاري ٿو. ڪاوڙ کي ڪنٽرول ڪرڻ سک، ڇو ته اها توکي پاڻ کان پري ڪري ڇڏيندي آهي. ڪاميابي انهن کي ملندي آهي، جيڪي هر ناڪامي مان نئون سبق سکن ٿا. ماڻهو تبديل نٿا ٿين، حالتون انهن کي نئون روپ ڏين ٿيون. هر ماڻهو تنهنجي درد کي نٿو سمجهي. پر تون پنهنجي دل کي تسلي ڏئي سگهين ٿو. وقت وڃائي نه ٿو سگهجي، تون پاڻ وڃائين ٿو جڏهن وقت ضايع ڪرين ٿو.